مرثية مقدمة من الأخ محمد علي جغمان بدولة قطر، يرثي بها المغفور له بإذن الله ابن عمه المرحوم صالح مسعد جغمان، ويعزي نفسه أولا ويعزي أخوان الفقيد وكل أسرته ومحبيه. والقصيدة تحكي وتعبر بما فيها. أداء الشاعر أيمن هيسان. يا رب السماء يا مجيد، باسمك أنت قلت القصيد، بكتب حزن فيني شديد، بسم الله بأستعين. يا هيسان شل البيوت، كل الناس جغمان يموت، جرح وسط قلبه يفوت، وسط القلب جرحه سجين. بن جغمان قال القصيد والأجراح جوفه تزيد، حزنه قد سكن في الوريد، فوق الخد دمعه يبين، والأقلام خطت جروح بعد الجيد ذي كان روح، رمز الجود رمز السماح، يا قهره صالح دفين. محمد بن علي يا رجال، في الغربة همومه ثقال، حتى جاه يوم اتصال زاد القهر زاد الأنين. يوم السبت قالوا اقتلب، رمز الطيب رمز الأدب، سوى حادثه واقتلب، قلبي بعد صالح حزين. يا من قير والمصنعة، حادث للفؤاد يوجعه، كل إنسان قد ودعه، صالح مات يا مسلمين. بالصالون كان الوفاة، سالت من جروحه دماء، يا قهراه قلبي فداه، ودعنا ابن عمي بحين. ودعنا ابن عمي بحين. بالصالون كان الوفاة، سالت من جروح الدماء، يا قهراه قلبي فداه، ودعنا ابن عمي بحين. حكم الله كان القدر، حادث في طريق الخطر، خلى الدمع مثل المطر، حنت بعد صالح حنين. في الكولة هي الحادثة، موتك كان لي كارثة، حزني حزني يتوارث، قلبي بالألم والأنين. يا طير ارتفع في السماء، شل التعزية والرثاء، من غربة تزيد العناء، للهجرة وللغاليين. بلغ كل من يعرفه، دمع السيل كم يذرفه، والأحزان كم توصفه، كل إنسان بعده حزين. منا شل ذا التعزية، بالأجراح في المرثية، الأخوانه أكيد وافيه، من جغمان توصل بحين. الجغمان كل أسرته، بعز الجميع واخوته، ورث الناس في ديرته، من هو من فراقه حزين. بعزي محمد بها، بالآهات باشلها، كلمة قد صعب قولها، لله كلنا راجعين. وعزي أخوها الهمام، عبد الله نسل الكرام، لأن الحزن في القلب دام، خلاهم عليه غاثيين. راح الجيد يا ناس راح، صالح بيتراك للجراح، موت حزن في القلب طاح، من كل قاسي لي. كل الناس بعده بكت، مثله كف ما عاد لقت، والأجراح فيني بقت، تبحث عن رفيق السنين. صالح راح عنا رحل، ما شاف الهنا والوصل، ابنه عاده ما وصل، ذي في بطن أمه جنين. يا صالح عليك كم غذي، بعدك والنبي قد بكي، مثلك جيد ما عاد لقاي، اي والله يا مسلمين. طول الليل والله حرام، عيني ما تذوق المنام، ظهري اكتسر يا كرام، ضيق ضيق في كل حين. في الدنيا ولا شيء جميل، يم صالح نوال الرحيل، دمعي يا ابن عمي يسيل، بعدك يا حنيني حنين. كان رمز الأخا والشرف، يعجز كل من له وصف، كل الناس قالت أسوف بعده كلهم زاعلين. كل الناس ذي يعرفوه يا عيباه قد ودعوه، بالخير الجميع يذكروه كل الناس له واصفين. يوم الموت كلا حضر كم يا حشت كم يا بشر، والحشت الغفير اكتهر يا صالح عليك اجمعين. الله ترحمي يا رحيم اكرم صالح انت الكريم، في الجنة وبين النعيم جنب الرسل والصالحين. واختم جرح جوف الفؤاد بالمختار سيد العباد، ما خطت حروف المداد صلوا على النبي أجمعين.